أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى بۇرادەرلەر، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بۇ قېتىمقى دەرسىمىز ئىسلام ۋە ئىبادەتنىڭكى، يەنى مەسجىدىل ھەرامنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى مەسجىدىل ھەرام دېگەن نېمە؟ قايەرنى مەسجىدىل ھەرام دەيمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. مەسجىدى ھەرام دېگەن، يەنى ھەرەمدىكى مەسچىت دېگەن گەپ. يەنى ھەرەم دېگەن گەپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە قېتىم دەپ ئۆتۈلدى. يەنى ھەرەم دېگەن شۇ كەبىنىڭكى ئەتراپىنى، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭكى ئىچىدە مەلۇم بىر ئىشلارنى قىلىش ھارام دەپ بەكىتىلگەن بىر نېمە بار، دائىرە بار. بۇنى ھەرەم دەيتتۇق ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇ ھەرەمدىكى مەسچىت دېگەن گەپ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىدا ھازىر ئەمدى ناھايىتى مەسچىتلەر جىق. ئەمدى بىز ھازىر توختالماقچى بولغان بۇ مەسچىدىل ھارام شۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىدىكى بىر قانچە مەسچىت ھەممىسىمۇ ياكى مەلۇم مۇئەييەن بولغان بىر مەسچىتمۇ؟ بىز مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مەسجىدىل ھارام دەپ مانا 15 يەردە تىلغا ئالدى. شۇنىڭ ئىچىدە سۈرە بەقىرىدە ئالتە يەردە تىلغا ئالغان بولدى. بۇنىڭكى ئەمدى شۇ تىلغا ئالغان ئايەتلەرنىڭكى قاتارىدا ئاللا تائالا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام دېگەنىدەك، مانا مەسجىدىل ھەرام دەپ بىر قانچە يەردە ئۆز ئىچىگە ئالغان بولدى ئەمدى. بۇ ئايەتتىكى، مانا بۇ ئايەتتە، مانا مۇشۇ قۇرئانى كەرىمدىكى ئايەتلىرىدە مەسجىدىل ھەرامنى 15 يەردە ئاللا تائالا تىلغا ئېلىپتۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى مەسجىدىل ھارام نە، قا مەسچىتنى دېمەكچى. ئەمدى بۇ ئايەتكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مەسجىدىل ھارامنىڭكى نەقەدەر ئەۋزەل، نەقەدەر پەزىلەتلىك ئىكەنلىكى مانا بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ ئەمدى. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، شۇ قۇرئانى كەرىمدىكى 15 يەرنىڭكى ئىچىدىكى مەسجىدىل ھارام دەپ دېيىلگەن يەرنىڭكى ئىچىدە، شۇ ئايەتتە پەقەت مەسجىدىل ھارامنى كەبىنى دەيدىغان، يەنى كەبىنى مەسجىدىل ھارام دەپ كەبىنى مانا مەقسەت قىلغان بىر ئايەت بار دەيدۇ. بۇ ئايەت ئەمدى فول وجهك شطر المسجد الحرام. پەس قاراتقىن سەن سېنىڭ يۈزۈڭنى، ئەي ناماز ئوقۇغۇچى، مەسجىدىل ھارام تەرەپكە دېگىنى، يەنى بۇ يەردە كەبە مۇراد دەيدۇ، يەنى كەبە. يەنى ئالدىنقى دەرسىمىزدە كەبىنىڭكى، بەيتۇللانىڭكى ئۈستىدە توختىلىپ ئۆتتۇق. يەنى بۇ يەردە مەسجىدىل ھارامدىن بولغان مۇراد بۇ مەقسەتتە، بۇ ئايەتتە، يەنى كەبە دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا مەسجىدىل ھارامنى، مانا مۇشۇ 15 ئايەتنىڭ ئىچىدە مەسجىدىل ھارامنى مانا دېيىش ئارقىلىق كەبىنى ئىرادە قىلغان بىر ئايەت بار دەيدۇ. بۇنىڭدا ئەمدى بۇ قاۋۇ دېسە، مانا، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا دېگەن ئايەتتىكى مەسجىدىل ھارام بۇ يەردە ھېلىقى كەبە ئەمەس ياكى كەبىنىڭ ئەتراپىدىكى ھۇدۇد قىلىنغان مەسچىت ئەمەس، بۇ يەردە مەككە مۇراد دەيدۇ. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا مۇشۇ ھېلىقى ئىسرا كېچىسى، يەنى ئىسرادا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇممۇ ھانى دېگەن ئايالنىڭكى ئۆيىدە ئىدى. شۇ يەردىن ئاللا تائالا ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئەۋەتىش ئارقىلىق بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇراق دېگەن مۇشۇ ھېلىقى دۇلدۇلغا مىندۈرۈپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ مەككىدىن مەسجىدىل ھارام، بەيتۇل مۇقەددەسكە ئاپارغان دەيدۇ. ئۇممۇ ھانىنىڭكى بۇ يەردىكى ئۆيى مانا كەبىدە ئىدى. مەسچىد ھارامنىڭ ئىچىدە يا كەبىنىڭ ئىچىدىچۇ ئەمەستى، دەپ بۇ يەردىكى مەسجىدىل ھارامدىن بولغان مەقسەت، يەنى مەككە مۇكەررەمە، يەنى مەككە دائىرىسىدىكى مانا بۇنىچۇ ئۆز ئالىدۇ، دەپ مۇنداقچۇ قارىلىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتلەرنىڭكى، مۇشۇ ئىككى ئايەتتىن باشقا ئايەتلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك مەسجىدىل ھارام دەپ كەلسە، كەبىنىڭكى ئەتراپىدىكى، ھېلىقى كەبىنىڭكى ئەتراپىدىكى سىزىق، يەنى ھەممە ئادەم شۇ ھېلىقى كەبىگە قاراپ ناماز ئوقۇغان ئىمامغا ئىقتىدا قىلىدىغان شۇ ھۇدۇدنىڭ ئىچىدىكى مانا شۇ مەسچىت، مانا بۇ مەقسەت شۇ بۇ دەيدۇ. ئەمما ئايەتتە دېگەندەك مەسجىدىل ھەرام دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، مانا مەسجىدىل ھەرام دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ھەرەمنىڭكى ئىچىدىكى مەسچىت ئەمەس. يەنى مەسجىدىل ھەرام دېگەن ھەرەم، ھارامدىكى مەسچىت. يەنى ھەرەم دائىرىسىنىڭ ئىچىدىكى مانا مەسچىت دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئاساسىي مەقسەت ھەرەمنىڭكى ھۇدۇدىدىكى باشقا مەسچىت ئەمەس، مۇئەييەن بىز مۇشۇ نېمىدە، تېلېۋىزور ۋە رەسىملاردا كۆرۈۋاتقان كەبىنىڭكى ئەتراپىدا مانا مۇشۇنداق قورشالغان تام بىلەن، مۇشۇ نېمە بىلەن، مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەسچىدى ھارام دەيمىز دەيدۇ. يەنى قۇرئانى كەرىمدىكى بۇ يەردىكى مەسچىدىل ھارام بۇ. يەنى ھەرەمنىڭكى دائىرىسىنىڭكى ئىچىدىكى باشقا بىر قانچىلىغان مەسچىتى بار. مەسىلەن، ھەرەمنىڭكى دائىرىسى دېسەك، مانا جىددە تەرەپتە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىر مانا شۇ ھېلىقى يولدا قۇرئاننىڭكى بىر شەكلى بار. مۇشۇ قۇرئاننىڭكى شەكلى شۇ يەردىن ھەرەمنىڭ ھۇدۇدى باشلىنىدۇ ئەمدى. ئۇنىڭكى مانا مۇشۇ شەرق، ئۇنىڭكى شەرق جەنۇب تەرەپتىن مانا ئەرىفاتقا بارىدۇ. جەنۇب تەرەپتىن مۇئەييەن بىر يېرى بار، شىمال، جەنۇب، ھەممە تەرەپتىن مۇئەييەن سىزىلغان بىر ئورۇن بار. مانا مۇشۇ ئورۇننىڭكى ئىچىدىكى مەسچىتلەرنىڭ ھەممىسى مەسچىدى ھارام دېسەك بولىدۇ. لېكىن بۇ يەردە بىز توختىلىۋاتقان مەسچىدى ھارام، بۇ مۇئەييەن كەبىنىڭكى ئەتراپىدا ناماز ئوقۇش ئۈچۈن مۇئەييەن ئاجرىتىلغان، تەييارلانغان يەرنىڭكى ئۆزىنى بىز بۇنى مەسچىدىل ھارام دەيمىز ئەمدى. ھەسىل مەسچىدىل ھارام بۇ. يەنى پەقەت كەبىنىڭ ئەتراپىدىكى مانا مۇشۇنداق سۈرەتتە كۆرگەندەك مەسچىت قىلىپ بەكىتىلگەن، دەرۋازا قىلىپ بەكىتىلگەن ئاشۇ ھۇدۇد مانا مەسچىدى ھارام بولىدۇ. بۇ ئەمدى. خوش، ئانداق بولسا بۇ مەسچىدىل ھارامنىڭكى تارىخى قانداق بولغان دەيدۇ ئەمدى. قانداق بولغان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى، مانا ھەممىمىزگە مەلۇم، ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. مانا شۇ كەبىنىڭكى ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياردىمى بىلەن بۇ كەبىنى سالدى ئەمدى. ئۇندىن بۇرۇن مانا بىر قانچە، يەنى كەبىنى سالغان، مۇشۇ ھېلىقى تارىختا بولغان كەبىنى سالغان مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى 11 دېدۇق. مانا بۇلار شۇ كەبىنى ئۆزى ئورنى يوق، تامنى باشقىدا قوپۇرۇپ سالغانلار ئەمدى. ئانداق بولغاندىكىن شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قۇرئانى كەرىمدە دېگەندەك، مانا كەبىنى سالغان ۋاقىتتىكى ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەبىنىڭكى ئەتراپىدا ھېچقانداق بىر نەرسە يوق، بوش ئەمدى. كەبە شۇ تۆت بۇرجەك ئۆي، بۇنىڭ ئەتراپىدا ھېچقانداق بىر نەرسە يوق. شۇ چاغدىكى ئىبراھىم ئەلەيھىسسالام سالغان ۋاقىتتىكى ھەم كەبە، ھەم مەسچىدى ھارام ئاش كەبىنىڭ ئۆزى ئەمدى. كەبىنىڭكى ئۆزى. مانا بۇ ئىش ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەشىنچى دادىسى بولغان قۇسەي ئىبنى كىلاب دېگەن ئادەمنىڭكى دەۋرىگىچىلىك، مانا زامانىغىچىلىك مۇشۇ كەبىنىڭكى ئەتراپى ھەممىسى بوشلۇقتى. بۇ يەردە ھازىرقىدەك ئۆيمۇ يوق، ئىمارەتمۇ يوق، مۇشۇنداق ھالەتتە ئىدى. يەنى ئۇ چاغدا كەڭ بىر نېمە ئىدى؟ مانا كەڭ بىر نېمە ئىدى؟ كەبىنىڭكى ئەتراپىدا ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئۆي، ھېچقانداق بىر بىنا يوقتى دەيدۇ ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەبىنىڭكى، شۇ كەبە رايونىدا ئەتراپىدا تۇرغان مۇشۇ ئەمالىقە، جۇرھۇم، خۇزائە، قۇرەيش دېگەن قەبىلىلەردىكى بۇ كىشىلەر شۇ كەبىنىڭكى ئەتراپىدا تۇرماي، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى سىرتىدا تۇردى دەيدۇ ئەمدى. ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ سىرتى ئۆي شەدىدتى. كۈندۈزى ھەرەمگە كېلىپ، ئۇ يەردە تاۋاپ قىلىپ، ئىبادەت قىلىپ، كەچىسى بولسا بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىدىن بۇ يەردە سىرتقا چىقىپ كېتىپ، ئۆيدە شۇ يەردە بولىتى دەيدۇ. شۇنداق قىلىتتى. بۇ كەبىنىڭكى ئەتراپىدا مانا ئۇ زامانغىچىلىك قۇسەي ئىبنى كىلاب دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بەشىنچى، مانا بوۋىسىغىچىلىك، بۇ يەردە ھېچقانداق بىر ئۆي بولمىغان. نېمىشقا؟ چۈنكى ئۇلارنىڭكى ئېتىقادى مانا، ئۇ چاغدىكى ئەرەبلەرنىڭكى ئېتىقادىدا بۇ كەبە دېگەن ئاللانىڭكى ئۆيى بولغاندىكىن، بىزنىڭكى ئۆيىمىزنى ئاللانىڭكى ئۆيىگە يېقىن بۇنداق بىر ياساپ ئولتۇرۇشنىڭكى ئۆزى مانا بۇ كەبىگە ھۆرمەتسىزلىك قىلغان بولىدۇ. بۇ ھۆرمەتلىكچۇ قىلغان بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، بۇلار ھەتتاكى يەنە ئۆينىمۇ ئۇ يەرگە سالماي، يېتىشتىمۇ ھەرەمنىڭ ھۇدۇدىدا تۇرماي، سىرتتا مۇنداق تۇرۇپتۇ، ناھايىتى ھۆرمەتلەيتتى بۇلار. ھۆرمەتلەپ مۇشۇ ھالەتكە كېلىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ كەبىنى باشقۇرۇش ئاساس ھوقۇق خۇزائە قەبىلىسى دەپ بىر قەبىلىنىڭ قولىدا ئىدى. شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى قۇسەي ئىبنى كىلابتىن ئىبارەت بولغان بۇ ئادەم ھەم بۇ جامائەت بىلەن بىرلىشىپ، بۇ ئادەم خۇزائە قەبىلىسى ئۇرۇشۇپ، مۇشۇ كەبىنىڭكى ئاچقۇچىنى ۋە ئۇنىڭكى باشقۇرۇش ئىدارىسىنى مەن قىلىمەن دەپ بىر قانچە مۇددەت مۇشۇنداق ئۇرۇشقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قۇسەي ئىبنى كىلاب دېگەن بۇ ئادەم ئۆزىنىڭكى مانا جامائىتى بىلەن خۇزائە قەبىلىسى مەغلۇپ قىلىپ، ئۇلاردىن ئاندىن كېيىن بۇ ئاچقۇچنى ئېلىپ، ئۇ يەردە كەبىنى باشقۇرۇش ھوقۇقىنى ئۆزىگە ئېلىۋالغان. ئېلىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قۇسەييە ئاندىن كېيىن بۇ ھېلىقى ئۆزىنىڭكى ھېلىقى قۇرەيش قەبىلىسىگە ھەر ئايماقلارغا، ھەر ھېلىقى قەبىلىلىرگە بۇ ئادەم بۇيرۇق قىلىپ، سىلەر ئۆيۈڭلارنى كەبىنىڭكى ئەتراپىغا ئەكىپ شۇ يەردە ياساڭلار، شۇ يەردە سەڭلار، شۇ يەردە ياشايلى. چۈنكى بىز شۇ كەبىنىڭ ئەتراپىدا تۇرساق، ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە تۇرغان بولىمىز. ئەرەبلەرنىڭكى بىزگە قىلغان ھۆرمىتى پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. پەۋقۇلئاددە يۇقىرى بولغاندىن كېيىن بىزگە باسقۇنچىلىق قىلىدىغان، بېسىپ كىرىدىغان، بىزنى ئۇرۇپ تالاپ، بىزنىڭكى ھېلىقى ئۇرۇش قىلىمىز دەيدىغان بۇنداق بىر ئىش بولمايدۇ، دېگەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ قۇرەيش قەبىلىلىرىدىكى ئادەملەر، شۇ ھېلىقى ھەرەمنىڭ سىرتىدا ياشىغان ئادەملەر ھەممىسى كېلىپ، ئاندىن كېيىن بۇ كەبىنىڭكى ئەتراپىغا شۇ يەرگە ئۆي سېلىشىپ، ھەممىسى شۇنداق تۆت ئەتراپىغا ئۆي سېلىشىپ، شۇ يەردە ئاندىن كېيىن شۇ چاغدا باشلانغان. ئۇنىڭكى ئالدىدا كەبىنىڭكى ئەتراپى ھەممىسى بوشلۇق بىر يەر ئىدى. بوشلۇق بىر يەر ئىدى. شۇنىڭ بىلەن بۇلار كەلدى. كەلگەندىن كېيىن بۇ قۇسەييە شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەملەرنىڭ ئۆزىگە شۇ كەبىنىڭ ئەتراپىدىكى يەرنىڭ ھەممىنى بۆلۈپ بەردى. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر ئۆزىنىڭكى شۇ دەرۋازا، ئۆيىنىڭكى دەرۋازىسى ھەممىسى شۇ كەبىگە قارىتىپ سالدى. سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە ئەمدى كەبىگە يېقىن ئەمەس، كەبىنى تاۋاپ قىلسا قىلالىغۇدەك بىر شەكىلدە مۇشۇنداق سالغان بۇلار. سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ئۆيلىرى، مانا ھەر بۇ كەبىگە بولغان ھۆرمىتى پەۋقۇلئاددە بولغاندىكىن، بىزنىڭكى بۇ ئۆيىمىز كەبىگە ئوخشاش تۆت بۇرجەك بولۇپ قالمىسۇن دەپ يۇمىلاق شەكىلدە سالغان بۇلار ئۆينى. ھەم شۇنىڭدەك بۇلار بىزنىڭ ئۆيىمىز بۇ كەبىدىن پەۋقۇلئاددە ئۈستۈن بولۇپ قالمىسۇن دەپ ھەممىسى ناھايىتى پەس سالغانتى دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ھالەت ئىدى. بۇلار مانا مۇشۇ ھالەتتە ياشاپ كەلگەن ئەمدى. ئەمدى مۇشۇ ھالەتكە كەلگەن بولغاندىكىن قۇسەييە شۇنىڭ بىلەن مۇشۇ ئىشنى قىلدى. قاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن ئادەملەر كۆپەيدى. ئادەملەر، نەسىللەر كۆپىيىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا بۇ ھەرەمنىڭكى ئەتراپىغا، يەنى كەبىنىڭكى ئەتراپىغا مۇشۇنداق بىر شەكىلدە مەۋجۇت بولدى ئەمدى. كەلگەندىن كېيىن كەبىنىڭ ئەتراپىدا مۇنداق مەسچىت دەيدىغان مۇنداق بىر ھۇدۇد يوق. مانا قۇسەييىنىڭكى زامانىدىن كېيىن بۇ يەردە ئۆيلەر بارتى ئەمدى. تاۋاپ قىلىدىغان مۇشۇنداق بىر يەر بارتى. مانا بۇ ئىش مۇشۇنداق داۋام قىلىۋەردى. قۇرەيش ئاندىن كېيىن ئادەم كۆپىيىۋەرگەندىن كېيىن ئەتراپىغا ئۆينى سېلىۋەردى، سېلىۋەردى. مانا مۇشۇ تاۋاپ قىلىدىغان يەرنى تېخىمۇ كېڭەيتىش ئۈچۈن مەلۇم بىر ئورۇننى تاۋاپ قىلىپ ئايلىنىدىغان يەرنى مۇشۇنداق قىلىپ قويدى. قاندىن كېيىن مانا بۇ ئىشلار بىلەن شۇنىڭ بىلەن بۇ ئىش مۇشۇ شەكىلدە داۋاملاشتى. ئاندىن كېيىن ئۆيلەر كۆپىيىپ، كۆپىيىپ مۇشۇنداق بولۇۋەردى. بولغاندىن كېيىن بۇ ئىش قۇسەييەنىڭكى زامانىدىن تارتىپ تا ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى كەلگۈچىلىك مانا مۇشۇ ھالەتتە شەكىللەندى، مۇشۇ ھالەتتە ئىدى. يەنى ئۇ كەبىنىڭ ئەتراپىدا مەسچىت دەيدىغان تام بىلەن سېلىنغان، مۇنداق قورشالغان بىر نەرسە يوق. مۇشۇنداق ھالەتتە ئىدى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى كەلگەن ۋاقىتتا، تارىخىي ھىجرىينىڭكى 17-يىلى، مانا ناھايىتى چوڭ بىر كەلكۈن، سۇ ئاپىتى بولۇپ كەتكەن. بۇ سۇ ئاپىتىنىڭكى ئۆزىنى ئۇممۇ نەھشەل دەپ ئاتىلغان بىر سۇ ئاپىتى بولۇپ كەتكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەلگەن سۇ شۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى پۈتۈن ئۆيلەرنى ئاساسىي جەھەتتىن ۋەيران قىلىۋېتىپ، ئۇنىڭدىن باشقا كەبىنىڭكى يېنىدىكى ماقامى ئىبراھىمنى سۆكۈپ ئېلىپ كېتىپتىكەن. بۇ ھېلىقى سۇ. ئېلىپ كەتكەندىن كېيىن بۇ گەپنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ ھېلىقى مەدىنىدە تۇرۇپ دەرھال ئاڭلىغاندىن كېيىن، دەرھال ناھايىتى قورقۇنچلۇق ھالەتتە شۇ يەردە دەرھال تەييارلىق قىلىپ مەككىگە بارىدۇ. مەككىگە بارغاندىن كېيىن بۇ ئەھۋالنى كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن قاراپ باقسا، نېمىنىڭكى ماقامى ئىبراھىمنىڭ ئورنى يوق. ئانداق بولغاندىن كېيىن ماقامى ئىبراھىمنى ئۇ بىر يەرگە ئەكەتكەن. ئاندىن كېيىن بۇ يەردە بۇنى ماقام ئىبراھىمنىڭكى ئورنى نەدە، كىم بىلىدۇ، پالانىڭ ئورنى نەدە، كىم بىلىدۇ دەپ ئۇنى ئەكېلىپ ماقامى ئىبراھىمنى ئاندىن كېيىن جايىغا بەكىتىپ مۇشۇنداقچۇ قىلغان. قاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاندىن كېيىن بۇ ھەجرى ئەسۋەد، مانا بۇ ھېلىقى ماقام ئىبراھىم دېگەن بۇ جايلارنى مانا شۇ ئۆز جايىغا قويۇپ بولغاندىن كېيىن، ئادەملەر مۇشۇنداق كۆپەيگەندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى ئۆي سالغان بۇ كىشىلەردىن ئۆيلەرنى سېتىۋېلىپ، بۇ يەرنى سېتىۋالغان. سېتىۋېلىپ، ئۇ يەرنى ئاندىن كېيىن كېڭەيتكەن. كېڭەيتىپ، ئۇ يەرنى ئەمدى قانچىلىك ئۆي سېتىۋالدى، قانچە دانە، بۇ مەلۇم ئەمەس. لېكىن كەبىنىڭكى ئەتراپىنى بىر قەدەر كېڭەيتكەن. كېڭەيتىپ، مۇشۇ شەكىلگە مانا قىلدۇرغان. قاندىكى بىر قەدەر ئۇنىڭدا كەبىنىڭ ئەتراپىنى مۇشۇنداق قىلغان. قان بولغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇ شەكىلدە بولغان. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇنداق بولغاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىغا كەلگەن ۋاقىتتا تارىخى ھىجرىينىڭكى 26-يىلى. مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەنە كەبىنىڭكى مەككىدە يەنە تۇرۇۋاتقان كىشىلەر ناھايىتى ئاۋۇپ كەتكەندىن كېيىن، يەنە بۇنى بىر قەدەر، يەنە ناماز ئوقۇيدىغان كىشىلەرگە نىسبەتەن بۇ كەبىنىڭكى ئەتراپى بىر تار ھالەتكە كېلىپ قالغان. تار ھالەتكە كېلىپ قالغان بولغاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەنە شۇ مەسجىدىل ھەرام، يەنى كەبىنىڭ ئەتراپىدىكى ئۆيلەرنى، بىر قانچە ئۆيلەرنى سېتىۋېلىپ، بۇ ئۆينى شۇ مەسجىدىل ھەرام بولغان دائىرىنىڭكى ئىچىگە مانا كىرگۈزگەن. كىرگۈزۈپ، مانا بۇ ۋەقە تارىخى ھىجرىينىڭكى 26-يىلى بولغان بىر ۋەقە. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق بىر ھالەت چوق قىلىپ قويغان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدە ئەنە شۇ ھېلىقى ھەججاج، مانا ھەججاج، ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى دېگەن بۇ ئادەم بىلەن ئۇرۇشۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مەنجەنىق دېگەن بۇ دافودەك بىر نەرسىنى ئېتىش ئارقىلىق شۇ چاغدا ئابدۇللا زۇبەير قاتارلىق كىشىلەرنى نېمە قىلىمىز دەپ، مەغلۇپ قىلىمىز دەپ، شۇ يەردە ئوق ئاتقاندىن كېيىن كەبىنىڭ تاملىرى سۆكۈلۈپ، ئۇ ئاشۇنداق ئۇشتاق بولۇپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش بىر مەزگىل توختىغاندىن كېيىن بۇ ئۇرۇش، شۇڭا ئابدۇللا زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ كەبىنى باشقىدىن ياسىغان، يىقىتىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى بۇ ھېلىقى ئەتراپىنى قورشاپ، يەنى ئۇنى بىر قەدەر يەنە ئەتراپىنى كېڭەيتكەن. يەنى ئۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر قەدەر يەنى كېڭەيتىپ، بۇ يەردە جىق مۇشۇنداق ھېلىقى ئۆيلەرنى سېتىۋېلىپ، شۇ سېتىۋالغان ئۆينىڭكى شۇ زېمىننى مانا كەبە ھېلىقى مەسجىد ھارامنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىگە مانا كىرگۈزگەن. كىرگۈزۈپ، شۇ مانا بۇ شەكىلدە مانا ئەتراپىغا تام توسۇپ، مۇشۇ شەكىلدە ئەكەلگەن. بۇ ئىش مۇشۇنداق داۋاملاشتى. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن مەرۋان، يەنى ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى زامانىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا بۇ بىر قەدەر ئۇنىڭغا پۇل خەجلەپ، يەنى رەسمىي ئاج قاتارلىق مۇشۇنداق ياغاچلارنى ئەكېلىش ئارقىلىق كەبىنىڭكى ئەتراپىدىكى مەسچىتلەرنى راۋۇرۇس ياساپ، مۇشۇ ھۇدۇدقا ئەكىرىپ، مۇشۇ شەكىلدە قىلغان. مۇشۇ شەكىلدە قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئىش بۇنداق بولغان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ۋەلىد ئىبنى ئابدۇلمەلىكنىڭكى زامانىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەممۇ يەنە شۇ كەبىنىڭكى، يەنى مەسجىدىل ھارامنى بىر قەدەر يەنە كېڭەيتسەك بولىدىكەن دېگەن بۇ شەكىلگە ئاساسەن ئۇ ئادەممۇ بىر قاتار يەنە كېڭەيتكەن. ئۇنىڭدىن كېيىن ئەبى جەپەر مەنسۇر دەيدىغان بىر پادىشاھ ئۆتكەن، ئابباسىيلار خەلىپىلىكىنىڭكى پادىشاھسى. مانا بۇ پادىشاھ مانا بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ چاغنىڭكى مانا ئەبى جەپەر مەنسۇر، مانا بۇ مانا ئابباسىي خەلىپىلىكىنىڭكى پادىشاھلىقى بۇ. مانا شۇ دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئادەممۇ يەنە قايتا يەنە بۇنى كېڭەيتىش ۋە ئۇنى ياساشقا بۇ ئادەممۇ بۇيرۇغان. ئۇنىڭدىكى بۇنىڭكى ئوغلى مەھدى ئىبنى مەنسۇر دېگەن ئادەمنىڭكى زامانى كەلگەن ۋاقىتتا ئۇ ئادەممۇ يەنە بىر قەدەر يەنە مەسچىت ھارامنى ئۇ يەردە كېڭەيتىپ، باشقىدىن ياساپ مۇشۇنداق قىلغان. ئۇنىڭدىن كېيىن مانا ئوسمانىيە سۇلالىسىنىڭكى پادىشاھسى بولغان سۇلتان سەلىم دېگەن مۇشۇ ئادەمنىڭكى زامانىدا، يەنى تارىخى ھىجرىينىڭكى 810-يىلى. 810-يىلى بۇ ئادەم قايتىدىن، يەنى مەسجىدىل ھارامنى ھازىرقى ھېلىقى بىز ئەمدى ھازىر كەبىنى يەنە مەسجىدىل ھارام كېڭەيتىمىز دەپ، ھېلىقى كەبىنىڭ ئەتراپىدا مۇنداق بىر نېمە بار، ھازىرقى ھېلىقى سەئۇدى، ئالى سەئۇد ياسىغان ھېلىقى مەسچىتنىڭكى تۆۋەن، پەسرەك تۆت تەرەپ قورشالغان، مۇشۇ راۋاق قىلغان بىر شەكىل بار. مانا شۇنى، مانا سۇلتان سەلىم دېگەن ئادەم شۇ چاغدا ياسىتىپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە سۇلتان سەلىم شۇ مەسچىتنىڭكى ئاشۇنداق، شۇ دەۋرگىچە بىر قانچە يۈز يىلگىچە قاراپ ياساش ئىشى بولمىغان. بولمىغاندىن كېيىن شۇ مەسچىتنىڭكى بىر تەرىپى ئۇنداق بولغان، ئۇنداق بولغان، بۇ گەپنى ئاڭلاپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇيرۇق چىقىرىپ، شۇنىڭ بىلەن تارىخى ھىجرىينىڭكى 984، 74، 84-يىلى مانا بۇ يەردە كەبىنى، شۇ مەسچىدىل ھارامنى قايتىدىن نېمە قىلىشقا، مانا ياساشقا، يەنى ئەتراپىنى قورشاپ، مۇشۇنداق قىلىشقا بۇيرۇغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش مانا ئالى سەئۇد مانا زامانىغىچىلىك داۋاملاشتى. ئالى سەئۇد زامانىغا داۋاملاشقان ۋاقىتتىكى ئۆزىدە مانا ھىجرىينىڭكى 1375-يىلى، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ سۇلتان سەلىم سالغان مەسچىتنىڭكى ئەتراپىدا مانا ھېلىقى مۇشۇ مەرمەر تاش دېگەنىدەك مۇشۇنداق رەسمىي ئۇنىڭكى نېمىسىنى قىلدۇرۇپ، يەنە مۇشۇنداق ئۆگزە، يەنى ئىككى قات مۇشۇنداق قىلدۇرۇپ، ئۇ چاغدا قىلدۇرغان. يەنى دېمەك، مەسجىدىل ھەرامنىڭكى مانا مۇشۇ شەكلى، يەنى ياسىلىش تارىخى مانا بۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بىز ئەمدى مەسجىدىل ھارام دېدۇق. مەسجىدىل ھارامنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە تىلغا ئەپتۇ ئەمدى، 10-15 يەردە. ئاندىن بولغاندىن كېيىن بۇ مەسجىدىل ھارام، مانا باشقا مەسچىتكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەۋقۇلئاددە بۇنىڭكى ئەھمىيىتىچۇ بار. ھەم ئۇلۇغ، ھەم ئۇنىڭدىن باشقا مەسجىدىل ھارامنىڭكى ئۆزى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، بىر ئادەم شۇ مەسجىدىل ھارامدا بىر رەكەت، يەنى بىر ناماز ئوقۇسا، مەسىلەن، 100 000 مۇشۇنداق ناماز ئوقۇغانلىق ساۋابچۇ بولىدۇ ئەمدى. بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدى، پەزىلىتىنىڭ ئۈستىدە توختىلىمىز. بىز ئەمدى مەسجىدىل ھارامنىڭكى خۇسۇسىيىتىنىڭكى ئۈستىدە توختىلىمىز. مەسجىدىل ھارام باشقا مەسچىتكە ئوخشىمايدىغان بىر قانچە ئالاھىدىلىكى بار. بۇ بىر قانچە ئالاھىدىلىك قاۋۇ. مەسىلەن، بىر ئادەم ناماز ئوقۇغان ۋاقىتتا، مەسىلەن، جامائەت بولۇپ، مانا جامائەت بولغان شۇ ئادەم ئىمامنىڭكى ئارقىدا مۇتلەقا تۇرۇشى كېرەك. ئەگەر جامائەت بولغان ئادەم ئىمامغا ئۇتتى ياكى ئۇنىڭكى 1 مىللى يا 1 سانتىمېتىر يا 1 غېرىش ئالدىغا ئۆتۈپ قالغان بولسا، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ ئەمدى. بۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمما مەسجىدىل ھارامدا ناماز ئوقۇغان كىشىلەر، مانا ئىمام بولغان ئادەم، مەسىلەن، ھازىرقى دەۋردەك، مانا شەرق تەرەپتىكى، مانا ماقام ئىبراھىم تەرەپتە تۇرىدۇ. ماقام ئىبراھىم تەرەپتە تۇرغان بولغاندىكىن، مانا بۇ ئىمام بولغان ئادەم شۇ مەسجىدىل ھارام، يەنى كەبىگە بىر قەدەر يېقىن بولىدۇ. ئەمما ئۈچ تەرەپتىكى ئادەم شۇ كەبىنىڭكى يېقىن ناماز ئوقۇسا بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ھېلىقى ئىمام، شەرق تەرەپتە تۇرغان ئىمام، كەبىدە سەل 3-4 مېتىر كەينىدە تۇرىدۇ. ئەمما ئۈچ تەرەپتىكى ئادەم 3-4 مېتىر باشتا تۇرۇپ، بۇنداق قىلسىچۇ، بۇ نامازچۇ بۇزۇلمايدۇ. بۇ بىر نېمىلىك؟ ئالاھىدىلىك. شۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئىمامنىڭكى تۇرغان تەرىپى شۇ يەردىن ھېچقانداق بىر جامائەت تۇرۇشقا بولمايدۇ. شۇڭا ھازىرقى ساقچىلار مانا شۇ سىزىقتىن بىر ئادەمنىڭكى ئىمامنىڭ ئالدىدا ياكى يېنىدا مۇنداق ئالدىغا تۇرۇپ، مۇنداق بىر سەپتە تۇرۇشقا قەتئىي رۇخسەت قىلمايدۇ. ئەمما باشقا مەسچىتتە ئەگەر ئۇنداق ئوقۇپ قالغان بولسا، بۇ، مەسىلەن، بىر مەسچىت باركەن چوڭ، بۇ ئىمام بۇ يەردە ناماز ئوقۇپتۇ، بۇ ئارقىدىكى بۇ يەردە تۇرىدۇ، ئەمما بۇ يەردە بىر جامائەت باركەن، شۇ جامائەت. ئەمدى بۇ يەردىكى جامائەت ئىمامنى يا ئوقۇغان ئوقۇماي، بۇ يەر ئالدىغا كېتىپ قالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ نامىزى ناماز ئەمەس. ئەمما بۇ كەبىدە ئوقۇۋاتقان ئادەمنىڭ نامىزى، ئەگەر بۇ ئىمام مۇشۇ يەردە ئوقۇغان بولسا، مانا ئۈچ ئەتراپىدىكى يېنىق جامائەت ئاشۇ ئىمامنىڭكى مۇشۇ ئالدىغا ئۆتۈپ يېقىن بولۇپ قالسىمۇ، لېكىن شۇ تەرىپىدە بولمىسىلا، ئۇ چاغ ناماز ناماز بولۇچۇ بولۇۋېرىدۇ. ئىككىنچىسى، ئاندىن كېيىن بىر ئادەم، مانا، ھەرەمنىڭ مەسچىدىل ھارامدىن باشقا بىر مەسچىتتە ناماز ئوقۇپ قالسا جامائەت بىلەن، جەزمەن ناماز ئوقۇغان ھېلىقى جامائەت بولغان كىشى سەپ-سەپ تۇرۇش كېرەك. بىر سەپ قىلىپ قويۇپ، سەپنى، مەسىلەن، ئىمام ئايەردە ئىقتىدا قىلغان بولسا، بىر مۇنچە جامائەت مايەردە، يەنە بىر جامائەت ئايەردە، يەنە بىر جامائەت، بىر قانچە جامائەت مايەردە ئوقۇسا بولمايدۇ. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. شۇ يەردە ناماز ئوقۇغان ئادەم قەتئىي بىرىنچى سەپنى جەزمەن توشقۇزۇش كېرەك، ئۇنىڭدىن ئىككىنچىسىنى، ئۇنىڭدىن ئۈچىنچىسىنى، يەنى بۇ شەكىلدە ئوقۇيدۇ ئەمدى. بۇ شەكىلدە ئوقۇش كېرەك. ئەمما مەسچىدىل ھارامدا ناماز ئوقۇغان ئادەملەرنىڭكى ئۆزى قانداق دېسە، مەسچىدىل ھارامدا ئەگەر شۇ ناماز ۋاقتى بولۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىللاكى ئىمامنىڭكى كەينىدە ئەمەس، يەنى ئارىلىقى، يەنى ما ئىمامنىڭ ئارقىسىدا تۇرغان جامائەت بىلەن يەنە بىر جامائەتنىڭكى ئارىلىقى، مەسىلەن، يول باركەن ياكى بۇ ئىمام ما يەردە ئوقۇپتۇ، يا بىرسى ئا يەردە ئوقۇپتۇ جامائەت بولۇپ، مەسىلەن، مەسچىد ھارامنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىگە كىرمەي ياكى مەيدانىدا ئوقۇپتۇ. ئوقۇپ ئىقتىدا قىلسا، مانا ئۇ ئادەمنىڭكى نامىزى دۇرۇس. ئۇ ئادەمنىڭ نامىزى دۇرۇس. ئەمما مەسچىدىل ھارامدىن بولغان غەيرىي مەسچىتلەردە بۇنداق ئوقۇش، ئۇ ئىقتىدا قىلغان ئادەمنىڭ نامىزى ناماز بولمايدۇ. بۇ بىر ئالاھىدىلىك. ئەمدى يەنە بىر ئالاھىدىلىك ئەمدى. مانا ئىسلام دۇنياسىدا مانا ئىككى ھېيت نامىزىنىڭكى ئۆزىنى، مانا بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ھەممە ئادەم چىقىدىغان بولغاندىكىن ھېيت نامىزىنىڭكى ئۆزىدە مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قىز بالا بولامدۇ، ئوغۇل بولامدۇ، مانا ھېيت نامىزىنىڭكى ئۆزىدە پۈتۈن ئادەملەرنىڭكى ئۆزى ناماز ئوقۇش ئۈچۈن، ئەگەر ئۇ ئايالنىڭكى ئۆزى ھەيز ئادەت چۈشۈرۈپ قالسىمۇ، مانا مەن ھەيز كۆرگەنتىم، مەن ئادەت كۆرگەنتىم دېمەستىن ھەممىسى ناماز ئوقۇيدىغان مەيدانغا چىقىدۇ. ئانداق بولغاندىكىن نورمالدىكى مەسچىت بۇ ئادەمگە پاتمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قانداق قىلىدۇ؟ ناماز ئوقۇيدىغان بىر مەيداننى بەكىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايرىم بىر مەيدان ھازىرلايدۇ ئەمدى. مانا بۇ مەسجىدىل ھارامنىڭكى غەيرىدە ئاشۇنداق بولىدۇ. ئەمما ئاشۇنداق قىلىدۇ. ئەمما مەسجىدىل ھارامدا، مەسجىدىل ھارامدىكى مەككىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى مەسجىدىل ھارامنى تاشلاپ قويۇپ، بۇ يەردىن بىز باشقا يەردە ئوقۇيمىز، چوڭراق يەردە دېيىش بۇ دۇرۇس ئەمەس. بۇ مەسجىدىل ھارامنىڭكى بىر نېمىسى ئۇ، ئالاھىدىلىكى ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر ئالاھىدىلىك، مەسجىدىل ھارامدا مانا تەلبىيە ئېيتىش مۇستەھەب. يەنى مەسجىدىل ھارامغا كەلگەن ئادەمنىڭ ئۆزى لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەببەيك دەپ دېيىشى بۇ ياخشى ئىش. ئەمما بۇ مەسجىدىل ھارامدىكى غەيرىدە بولغان مەسچىتلەردە بۇنداق دېيىش بۇ دۇرۇس ئەمەس. بۇ بىر نېمە ئۇ؟ ئالاھىدىلىك. يەنە بىر ئالاھىدىلىك ئەمدى. بۇ ھېلىقى شاپىي مەزھەپتىكى كۆز قاراش. يەنى بىر ئادەم مەسجىدىل ھارامغا، يەنى ھەرەم مەسچىتىگە، مەسجىدىل ھارامغا بارغان بولسا، ئۇ ئادەم شۇ مەسجىدىل ھارامغا كىرگەن ماناملا، مەن ئېتىكاپ قىلدىم دېگەن نىيەتكە ئاساسەن، 1 سائەت بولامدۇ، يېرىم سائەت بولامدۇ، مەن مۇشۇنداق ئېتىكاپ قىلدىم دېسە، بۇ دۇرۇس، ئېتىكاپ قىلغانلىقنىڭكى ساۋابى بولىدۇ ئەمدى. ئەمما مەسجىدىل ھارامنىڭكى غەيرىدە بۇ قەتئىي نېمە ئەمەس بۇ. بۇنداق يېرىم سائەت، بىرەر سائەت ئېتىكاپ قىلىش، ئېتىكاپ قىلدىم دېيىش بۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ مەسجىدىل ھارامنىڭكى يەنە بىر ئالاھىدىلىكى. مانا ھەر قانداق بىر مەسچىتتە، مەسجىدىل ھارامدىن باشقا بولغان ھەر قانداق بىر مەسچىتتە، شۇ مەسچىتتە بىرەر بىر ئادەمنىڭكى قەبرىسى بولسا، ئۇ يەردە ناماز ئوقۇش قەتئىي دۇرۇس ئەمەس. مەسچىتنىڭ ئىچىدە. مەسچىتنىڭ ئىچىدە بىر ئادەمنىڭ قەبرىسى باركەن. شۇ يا شۇ ئادەمنى مەسىلەن ھۆرمەتلەپ كېتىپ، ئۇ مۇشۇنداق نېمە قىپتىكەن ئۇ ئادەملەر، مەسچىت سېلىۋەپتىكەن. مانا بۇ سەۋەبتىن ئۇ ئادەم قوپۇپ، ئۇ يەردە ناماز ئوقۇش، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ يەردە دۇرۇس ئەمەس، شۇ قەبرىستانلىققا قاراپ. يا قەبرىگە قاراپ. مانا، مەسىلەن، قەبرىسىگە توغرا كېلىپ كەپتۇ. مەسىلەن، ئۇ قەبرە. مانا ئۇ يەردە قەتئىي دۇرۇس ئەمەس ئۇنداق مەسچىتتە. ئەمما مەسجىدىل ھارامدا بۇ دۇرۇس. مەسجىدىل ھارامدا، چۈنكى مۇشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. مانا مۇشۇ ماقام بىلەن رۇكۇننىڭكى، رۇكۇن، ماقام، بىئر زەمزەم. مانا بىئر زەمزەمدىن ھەجرى ئەسۋەدكىچىلىك مانا 70 دانە پەيغەمبەرنىڭ قەبرىسى بار دېگەن. يەنى ئاشۇ زەمزەم قۇدۇقى بىلەن ماقام ئىبراھىم ئاشۇ رۇكۇن ھىجر ئەسۋەد، ھەجرى ئەسۋەدنىڭكى ئارىلىقىدا 70 دانە پەيغەمبەرلەرنىڭكى قەبرىسى بار. بۇ پەيغەمبەرلەر مانا تارىختا بۇيان مۇشۇ يەردە كەبىنى مەن تاۋاپ قىلىمەن، ھەج قىلىمەن دەپ ھەرەمگە كېلىپ، شۇ يەردە ۋاپات بولۇپ كەتكەن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. ئانداق بولغاندا بۇ ھەق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە جەزمەن شۇ پەيغەمبەرلەرنىڭ قەبرىسى بار. ئەمما بىز شۇ يەردە كەبىگە قاراپ ناماز ئوقۇيمىز دەپ، بۇ يەردە ناماز ئوقۇش، ھەممىسى نېمە، ئۇ ناماز ئوقۇيدۇ. بۇنى بىر ئادەم قوپۇپ، ۋاي، ما يەردە قەبرىستانلىق بارتى، بۇ دۇرۇس ئەمەس دېمەيدۇ. يەنى بۇ كەبە بولغانلىقى ئۈچۈن، ھەرەم مەسچىتى بولغانلىقى شۇنداق. ئەمما باشقا مەسچىتلەردە ئاشۇنداق بىر قەبرە، قىبلە تەرەپ بولۇپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ناماز ئوقۇش قەتئىي دۇرۇس بولمايدۇ. بۇ نېمىنىڭكى ئالاھىدىلىكى؟ مەسجىدىل ھارامنىڭكى بىر ئالاھىدىلىكى. ئەمدى مەسجىدىل ھارامنىڭكى يەنە بىر ئالاھىدىلىك. مانا مەسجىدىل ھارامدىن باشقا مەسچىتكە بىر ئادەم نورمال بىر ھالەتتە كىرسىچۇ بولىدۇ. ئەمما مەسجىدىل ھارامغا كىرگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا جەزمەن ئۇ ئادەم رەسمىي خۇشۇ، تەزەللۇل بولغان ھالەتتە كىرىشى كېرەك. ئەمدى كىرگەندىن كېيىن شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ، ھەي ئىنسانلار، ھەي ئادەملەر، ۋە ئەززىن فىنناسى يەئتۇكە دېگەن ئايەتكە ئاساسەن، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ يەردە مانا كەبىنى زىيارەت قىلىڭلار دېگەن ئاشۇنداق بۇيرۇقنى قىلغان بولغاندىن كېيىن، بۇ بۇيرۇقنى بىز ئاڭلىغان. شۇنىڭغا بۇيرۇققا ئاساسەن ناھايىتى تەزەللۇل، ناھايىتى تەزەللۇل، خۇشۇ، بۇنداق بىر ھالەتتىچۇ كىرىش كېرەك. بۇ بىر ئالاھىدىلىك. ئۇ باشقا مەسچىتكە كىردىمۇ ئادەم، ھەرەم مەسچىتكە كىردىمۇ، ئۇنىڭ بىلەن پەرقى بولمىغان ھالەتتە كىرىش، مانا بۇ ھەرەمگە ھۆرمەتسىزلىك قىلغان بولىدۇ. يەنە بىر ئالاھىدىلىك ئەمدى مەسجىدى ھارامنىڭكى، يەنە بىر ئالاھىدىلىك، ئاللا تائالا مانا مۇشۇ مەسجىدىل ھارامنى، كەبىنى مانا ئۆزىگە ئىزاپە قىلىپ، مېنىڭ ئۆيۈم دېگەن مۇشۇنداق ئايەت بار ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدە. نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ۋەتتەھھىر بەيتىيە لىتتائىفىن ۋەل ئاكىفىن ۋەر رۇككەئىس سۇجۇد دېگەن نېمە بار؟ ئايەت بار. سەن پاكلىغىن سەن ئەي ئىبراھىم، مېنىڭ ئۆيۈمنى دېدى. مېنىڭ ئۆيۈمنى دېگەن بولغاندىكىن، ئاللا تائالا باشقا، مانا مەسچىتلەرنى باشقا يەردىكى مەسچىتلەرنى ئۇنداق دېمەكتى. ئەمما ھەممىسى بەيتۇللا دەپ ئاللانىڭ ئۆيى دەيمىز. بىزنىڭكى ھېلىقى مۆمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن. ئەمما ئاللا قۇرئانى كەرىمدە كەبىنىڭ ئۆزىنى، مەسچىتنىڭكى ئۆزى مېنىڭ ئۆيۈم دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بىلىنىپ تۇرىدۇكى، بۇ كەبىنىڭكى ئالاھىدە بىر يۇقىرى بىر مەرتىبە، باشقا مەسچىتكە ئوخشىمايدىغان بىر مەرتىبىسى بار ئىكەنلىكى بۇ يەردە نېمە ئۇ ئۇقۇلۇپ تۇرىدۇ. يەنە بىر ئالاھىدىلىك ئەمدى ئەڭ روشەن بولىدىغان ئالاھىدىلىك، مانا دۇنيادىكى ھېچقانداق بىر مەسچىتكە بىر ئادەم ئالاھىدە سەپەر قىلىپ، سەپەر قىلغاندا تەييارلىق قىلىپ، مۇشۇنداق سەپەرگە ماڭسا، مەسىلەن، پۈتۈن نېمىنى قىلىپ، شۇ مەسچىتنى كۆرۈپ، مەن ئىبادەت قىلىپ كېلىمەن دېيىش بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما شۇ مەسچىتلەرنىڭ ئىچىدىن ئۈچ دانە مەسچىت بار. بىرسى مەسچىدى ھارام، يەنە بىرسى مەسچىدى نەبەۋى، يەنە بىرسى مەسچىدى ئەقسا. مانا مۇشۇ مەسچىتكە بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن چىقىپ، مۇشۇ مەسچىتكە مەن زىيارەت قىلىپ كېلىمەن، شۇ يەردە ناماز ئوقۇپ ئىبادەت قىلىمەن دەپ شۇنداق كەلگەندىكى ئىبادەت بولىدۇ ئەمدى. ئىبادەت ساۋاب ھېسابلىنىدۇ. ئەمما بۇ مەسچىتلەردىكى غەيرىگە بىر ئادەم ئۆيگە تەييارلىق قىلىپ، ۋاي مەن زىيارەت قىلىپ كېلىمەن دەپ ئۇنداق قىلسا، بۇنىڭ ساۋاب بولمايدۇ. بۇنىڭ شەرئىي تەرەپتىن ھېچقانداق رۇخسەت يوق، قىلمىغان. ئانداق بولغاندىكىن بىز بۇنداق قىلساق ئەمدى بۇنىڭ ساۋاب بېرىلىدۇ. ئەمما ساۋاب بېرىلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھەدىسىگە ئاساسەن، مانا نېمە بولىدۇ؟ مانا بۇ ھەدىسكە ئاساسەن، بۇ مەسچىتنىڭكى نەقەدەر ئالىي، مانا ئەپزەل ئىكەنلىكى، مانا بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ بۇ يەردە بىلىنىپ تۇرىدۇ. ئەمدى يەنە بىر ئالاھىدىلىك مەسچىدى ھارامنىڭكى، مانا سالات ئىستىسقا دەپ بىر ناماز بار. سالاتى ئىستىسقا دېگەن ناماز، مەسىلەن، قۇرغاقچىلىق ئاپەت يۈز بەرگەن ۋاقىتتىكى ئۆزىدە شۇ مەھەللە، شۇ رايوندىكى كىشىلەر مانا شۇ سەھرا، شۇ ھېلىقى بايابان، ئەتراپ ئوچۇقچىلىق، ئاشۇنداق يەرگە چىقىپ، مانا دۇئا نامازچۇ ئوقۇيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالاغا ئىستىغپار ئېيتىپ، مۇشۇ تۆۋە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇسا ناماز ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلىپ، ئاللادىن سۇ تەلەپ قىلىدۇ ئەمدى. بۇنى ئەمدى سالات ئىستىسقا دەيمىز. بۇ ئىشنى مەسچىت قىلمايدۇ باشقا يەردە. ئۇ يەردە مەيدانغا ئوچۇقچىلىق بىر يوغان ئوچۇق يەرگە چىقىپ قالىدۇ ئەمدى. ئوچۇقچىلىق شۇنداق يەرگە چىقىدۇ. ئەمما مەسچىدىل ھارامدىكى، مەككىدىكى كىشىلەر بۇ كەبىنى تاشلاپ قويۇپ، باشقا بىر مەيدانغا بېرىپ، ئوچۇق يەرگە بېرىپ، سالات ئىستىسقا قىلىمىز دېسە، بۇ دۇرۇس بولمايدۇ ئەمدى. بۇ مانا يۇقىرىقى، مانا مۇشۇ بىر قانچە باشقا مەسچىتلەرگە ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىك مانا بولدى. مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە مەسچىدىل ھارامنىڭكى نەقەدەر ئەپزەل ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ. بۇ يەردە بىلىنىپ تۇرىدۇ. ئەمدى مەسچىدىل ھارام دېدۇق. ھەرەمنىڭكى ھۇدۇدىدا بىر ئادەم بىر ئىش قىلسا قانچىلىك بولىدۇ، گۇناھ قىلسا قانداق بولىدۇ؟ ئىنشائاللا، بىز بۇنىڭ ئۈستىدىن كېيىن، بۇنىڭدىن كېيىنكى دەرسىمىزدە توختىلىمىز. بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.